السلام علیکم۔ وعلیکم السلام۔ کامران بھائی، کہاں گئے تھے؟ بس اے ٹورے تے ڳئے سے۔ اچھا۔ ہاں۔ باقی ٹھیک ٹھاک ہے؟ سیٹ۔ السلام علیکم ویور، میں ہارون ملک، تساں ݙیہدے پئے میرا یوٹیوب the channel ملک ہارون جائی ولاگ۔ میں تے میرا گوانڈھی کلیم اللہ جوئیا، اساں جیڑھے صلاح کریندے کھڑے ہیں، کل ساݙی پارٹی تھی ڳئی کینسل کامران دے پچھوں۔ تے اڄ جیڑھے ہیں اساں ویندے پئے ہیں حلوہ گھنݨ، سوجی والا، سوجی والا حلوہ گھننے ہیں۔ ݙیکھاں، ہک تاں تہاکوں ݙکھیسوں ساݙے علاقے اچ کے ریٹ چلدا ودا ہے، تے ریٹ کے ݙکھاوݨا ہے۔ اساں بس حلوہ شلوہ گھنے تے نال چینی وغیرہ تے سارا کم سیٹ میٹ کر کے، سودے وغیرہ، مونگ پھلی وغیرہ، دراکھ وغیرہ ہیں، اتوں جیڑھا کوئی نظام پاوݨا پوندے، ٹھیک ہے۔ تے ہک ݙو سنگتی کوں جیڑھا ہے دعوت ہی ݙینے، تے اڄ دا کرینے ہیں مزیدار ولاگ شروع۔ جوان کجھ کھڑے نی، ݙیکھو، اپݨے شغل میلے تے، تے سامݨے ہک کار ہی ساݙا راہ روکی کھڑی ہے، تے اساں مارکیٹاں دے نیڑے ویور پہنچ آئے۔ کیویں ہوئے جوئیا؟ ایویں ڳالھ ہے۔ سردی کملا کیتی ودی ہے بھائی۔ سردی کملا کیتی ودی ہے، لیکن کے کریسوں، اپݨا نظام اساں اڄ چھک کے رکھݨا۔ اڄ پارٹی ضرور مناوݨی مناوݨی ہے۔ انشاءاللہ، اڄ تاں سردی کوں لہیندے پئے۔ پارٹی شانہ رل ڳئے جواد مسات، اے ساݙی پارٹی دا حصہ اڳے ہوندا ہے۔ اس کوں ݙساوݨ لڳے ہیں، اساں ویلے منڈے دی کار دی خوشی چ سوجی والا حلوہ پئے کرینے ہیں، سردی پئے منیندے ہیں، پارٹی پئے منیندے ہیں۔ اس کوں دعوت ݙے تے ہمارے جواد کو۔ جواد تیکوں دعوت ہے۔ اساں گھنݨ ڄلوں پہلے سوجی وجہ رہے نا۔ خرچہ میݙا ہوسی۔ جی ہاں۔ ہاں۔ اے ویلے منڈے دی گݙی ہاں، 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 ہاں۔ خرچہ میݙا ہوسی، سردیاں دی خوشی تے ادی وی خوشی، سارے خوشیاں رل ڳئیں۔ اچھا۔ ٹھیک ہے۔ تاں ݙیو، میں اپݨی گݙی دی مبارکی تہاکوں۔ ہاں سچی، اسی گݙی گھدی ہے سچی جواد مسات۔ پتہ کونا، اس میکوں مبارکی نہیں ݙتی۔ نہ، میں گھر ڳیا۔ نال کلیمو ݙتی ہے۔ کلیمو تائیں وی نہیں ݙتی مبارکی۔ میں ݙتی، اسپیشل ڳیا۔ اسپیشل آیا ہے۔ اچھا۔ ہاں۔ عمران بھائی، السلام علیکم۔ او ساکوں سوجی the set بݨا ݙے، جان کے کلو، ادھا کلو، کلو دا حلوے the set بݨا ݙے مکمل۔ ٹھیک ہے، ٹھیک۔ صرف سوجی ݙے تے مونگ پھلی وغیرہ ݙے، اتوں جیڑھا میوہ ݙے۔ میوہ۔ ہر شے ݙے، سوجی دا سامان پورا۔ سوجی دا مکمل سامان، چینی دا گٹو گھر پئی ہے۔ چینی پئی ہے؟ ہاں، چینی پئی ہے۔ سردی ہے ہارون بھائی؟ ہائے، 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 جواد بھائی، سردی دا نہ پچھ۔ اے میرا بدرگا ہے، بدرگا ہی ݙے، بدرگا ہی ݙے۔ منہ ݙکھا۔ اے جی میں ویلے منڈے دا علی بھائی ہے، میرا علی بھائی ہے، بدرگا ہے، بدرگا۔ تے ویور، 2018-19 نا، میں ولاگ بݨینا ہم نا ڈیلی، تاں اے ڄݨا اپلوڈ نہیں کرݨ ݙیندا۔ اے وی جیݙے خط مریندا ہئی، اے تے نہ، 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 ولاگ نہ بݨیسیں۔ ٻال اکاؤنٹ ݙیدھے، ہے نا؟ ہݨ 2019-21 تے شروع ہے، 21-22 تے شروع ہے۔ 22 توں 24 ہݨ سال تھی ڳئے۔ تے اوویں میݙے عام ویڈیو جیڑھے ہن، 2013-14 دے شروع ہن، جیڑھے میں ایویں بݨینا۔ باجے ویندے پئے تے ویندے پئے، ولاگنگ نائی، پراپر ولاگنگ نائی۔ تو اس ٹائم اگر میں ہونم تاں سارے چینل کتھاں دا کتھاں پڑ ونڄے، لیکن بس خیر خیر۔ تیکوں دعوت ہے بھائی۔ ہاں، اساں سوجی دا حلوہ پکیندے پئے ہیں۔ جواد ملک کار گھدی ہے تے ساݙے ویلے منڈے یار ہی کار گھدی ہے۔ واہ، تاں مبارکاں ہوئے۔ ہاں، ہاں۔ ݙو مبارکی ہیں۔ ݙو مبارکی ہیں۔ اے سگریٹ کے کرینے؟ اے ابو دی ہے۔ میں ویڈیو بݨیندا پیاں، تیرے پیو کوں ݙسیساں۔ نہیں، ابو دی، ابو دی۔ اچھا۔ اے ہے جی ساݙے مسات ملک جواد دی موٹر۔ اللہ پاک اس کوں جیڑھا ہے نا، اے باندھے پئے، اس کوں بند کرنا۔ اے میرے پترے رات کوں چھک گھدا ہے۔ اے ڈھٹھی گݙی چ۔ اچھا، ٹھیک ہے۔ لبھدا ہی نہیں۔ اے مل ویندے کنڈا۔ آ چاڑھا۔ آ، آئے۔ آئی میں چکر میں۔ آ چکر مریندے پئے میں۔ اے گیئر نے کلچ پہ چا گھدا کرنا سی۔ میں تو سکھا نا میں۔ امید کرینا تساں سارے ٹھیک ہوسو۔ نویں دوستاں گزارش ہے، ساݙا چینل سبسکرائب کر ݙیو۔ اسے خوشی اساں گݙی گھن گھدی ہے یوٹیوب توں۔ کیویں ڳالھ ہے بھائی؟ ایویں ڳالھ۔ ہاں؟ جی ہاں۔ اوئے ݙساؤ نا۔ ایویں ڳالھ ہے۔ ایویں ڳالھ ہے، ݙیکھا بتیاں ٻلدیاں نے۔ ٻلی، ٻلی، ٻلدی ہے، ٻلدی۔ آہا۔ زندہ باد۔ مسات میݙا ڳیا چھا۔ سامݨے آندا پئے بلڈوزر۔ تے بتی ٻالی ودے، ہولے ہولے، ہولے ہولے، کندھ اچ نہیں مارݨی۔ ہاں، پیار نال۔ جواد مسات، کیویں لڳی ہے نویں کار؟ جی، ٻہوں مزہ ݙتا ہے۔ ہاں۔ تے ہݨ اے کیڑھا ماڈل ہے؟ صبر کریں ہک منٹ۔ 7۔ جواد مسات، اپݨی گݙی دے بارے ݙسیں بھئی اے کیڑھی کمپنی دی ہے؟ جی ہاں۔ تے اے کیڑھا ماڈل ہے؟ تے ایکوں تساں گھنݨ دی شوق تہاکوں کیوں پیدا تھئی ہے؟ پہلے ݙسو اے کیڑھی کمپنی دی ہے؟ بھائی، اے ہے سوزوکی مہران۔ اچھا، سوزوکی مہران۔ جی، ہاں، ماڈل 7 ماڈل ہے۔ اچھا۔ اے ہے، میرا ابو ڳیا ہے، اتھاں اݙے تے ڳیا ہے۔ ہاں۔ صبح سویرے 7 بجے۔ ہاں۔ اوکوں لڳی ہے بہت زیادہ سردی۔ ہاں۔ او گھر آئے، اس آکھے میں گݙی گھناں۔ اساں آکھے گھن، مرضی ہے۔ اچھا۔ ݙوجھے ݙیہاڑے گݙی گھن آئے۔ اچھا، اس وجہ کوں۔ جی ہاں۔ کہ کوئی ذہن وچ بجٹ ہئی گݙی گھنݨ دا یا اے شوق ہئی؟ نہیں، اے ہے کہ ابو کوں شوق ہی مجبوری ہے، پہلے کولوں شوق ہی ہئی سردیاں ٻہوں ہن تے۔ وت مجبوری وی تھی ڳئی ہے۔ اچھا۔ اے تاں ویور سارے جواد مسات دے تاثرات ہن۔ تے ہݨ اتھیں کار کھڑیندے پئے ہیں میری بیٹھک تے۔ ویور، اساں ہݨ تہاکوں گݙی دا ݙیوݨ لڳے ہیں واک اراؤنڈ۔ اے گݙی دا جی، اے بیک والی سائیڈ ہے۔ اے ہے سائیڈ بالکل ان ٹچ، ایویں لش کنڈیشن دی گݙی ہے۔ وی آئی پی الائے ویل پائے ہوئے ہن، نال نویں ٹائر ہن۔ ٹھیک ہے جی، ماشاءاللہ۔ اے جی فرنٹ لک، سلور کلر دی امیزنگ گݙی ہے، ماشاءاللہ، ماشاءاللہ۔ ہݨ اساں گݙی دا ݙکھاوݨ لڳے ہیں انٹیریئر۔ اے جی ساری گݙی the interior, a window, ماشاءاللہ۔ اے سٹیئرنگ، سٹیئرنگ شوقیہ جواد مسات چینج کیتے، اس آکھے او مہران والا میکوں نہیں بھاندا۔ تے اس اپݨا او ٹھوس ہے بھئی ٻہوں، اے نرم ہے، ملائم ہے تے بڑا مزیدار ہے۔ اے ماشاءاللہ انٹیریئر ہے جی گݙی دا، بالکل لش کنڈیشن دی، جئیں وی رکھی ہے بڑی پیار محبت نال رکھی ہے۔ ہݨ آ وینے ہیں پچھلی سیٹاں تے۔ پچھلیاں سیٹاں ماشاءاللہ جی بڑیاں زبردست ہن، آؤٹ کلاس کنڈیشن ہے، تلے فیبرک ہے، اتے لیدر ہے، ٹھیک ہے۔ تے ہݨ ٻہہ کے اپݨا ہائٹ چیک کریندے پئے۔ ماشاءاللہ جی، لیگ روم ہی بڑا اچھا ہے۔ تے اے ہیڈ روم ہی ݙیہدے پئے ہوسو، ڈیسنٹ ہے، ماشاءاللہ زبردست ہے۔ بندہ ݙاڈھا کھلا تھی کے ٻہہ سڳدا ہے، نال ہک ݙو دوست ہی ٻہہ سڳدا ہے تے انجوائے وی چنڳا کر سڳدا ہے۔ پچھوں اے سامان رکھݨ دی جگہ ہی ہے، سپیکر ہی ہن۔ تے اتھوں فرنٹ دا لک ݙیکھو، ڈیش بورڈ دا بڑا وی آئی پی آندا پئے۔ تاں ویورز، جواد مسات کوں سپیکر تے ڈیک تے ایمپلیفائر دا ٻہوں شوق ہے تے او وچ لڳا ہوئے، انسٹال ہے۔ تے جواد مسات دے اللہ پاک نصیب کرے۔ او پہلے، اچھا، اے او خراب تھیا ودے شاکر۔ اے آپے نہیں ڈھاندا، ݙیکھ نا۔ اے ادا شاکر، ادا وا خیال کرے کہ بندے دے سر اچ نہ لڳے۔ او شاکر نواں پوسی، 1500 تے ملدا ہے او۔ ٹھیک ہے۔ کھڑدا نہیں جان کے تے۔ ہاں، وت کھڑ ویسی۔ اے کہیں ٻال دا سر نہ ڈلے۔ ہائے جی، ساݙا سرائیکی دے وچ گݙی the review. تہاکوں ساݙے شارٹ جیہاں ریویو کیویں لڳے؟ ہݨ اساں جی حلوہ شلوہ پکاوݨ والا سین کرینے ہیں۔ تے اے ولاگ دی شروعات جیویں تھئی کھڑی ہے، اڳاں ولاگ کوں لمبا کرینے ہیں جان کے۔ اوکے جی۔ ویور، اساں ہݨ گھن آئے ہیں، ہݨ پارٹی شارٹی کرݨ، حلوہ شلوہ بݨاوݨا ہے۔ اے جیڑھے ہن ہݨ ڈھلے تھئے کھڑے نا، حلوہ کھاسیں؟ ہیں؟ تساں ساݙی کار the review دا ݙساؤ کیویں لڳا تھا؟ ہاں، میں نہیں نا، نہیں نا، میں بھتریجی کوں گھر پہنچائی آواں۔ آ ہارون، ہاں؟ میرا موبائل تے چائی آویں۔ اچھا، ٹھیک ہے۔ لڳا پیا۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے، مہربانی بھائی جان۔ ہاں، میں کڑھائی مڑھائی میں چاوݨ کروں۔ اچھا۔ تے توں کیسے آنے سے ہیں؟ کاشے دی کہ چینی صرف؟ چینی تے میرا موبائل، بس۔ ٹھیک۔ ویورز، جلدی جلدی نا، میں آ وڑاں ڈیرہ اسماعیل خان، کیونکہ بابا جانی ہوݨاں مہینہ آئی کݙاہیں نا۔ تاں کار دی بیٹری چینج کرݨی ہے پراݨی دی، تے اس دا کم کراوݨا ہے۔ لیکن تھی ڳئے لیٹ چا، کار تے بیٹری وغیرہ والا کم کرا گھنوں نا ڈیرے چوں۔ تے کل جمعہ مستری ہوسن کونا، ݙیکھاں جیڑھا سیٹنگ تھیندی ہے، او کرا گھنوں۔ تاں اتھاں ڈیرے نورشاد بھائی ہوݨاں دے گھر آیا کھڑاں، اتھاں پینے ہیں چائے، چائے پیوݨ توں بعد مستری کول ویسوں۔ اڄ پارٹی وت رہ ڳئی، پتہ نہیں یار کے وجہ ہے۔ ویورز، اے نورشاد بھائی ہݨ کار دی ڈرائیونگ کیتی ہے سنبھال، تے ہݨ ویندے پئے سدھا بیٹری والے در۔ ہک بابے کول پچھدے ہیں نا، پہلے پہلے کیڑھا کم کراؤں؟ میں تاں آہدا بیٹری the change کراؤں چاہیدی، بیٹری ڈیڈ تھی کھڑی ہے۔ دھکے تے توں میں کار ہے، آئی کھڑی ہے نا۔ تے بیٹری چینج کریندے پئے، بیٹری چینج کرݨ توں بعد ایدا کیڑھا کم رہ ویسی ݙیکھاں۔ او ایدا اسے والا ہے، اے کیمرے والا، کیمرے والا ہی ضروری ہے، کیمرہ کم نہیں کریندا، تار ٹکی ودی ہوسی، الیکٹریشن توں راتی ویسوں۔ اڄ کم، ٹائم کتنا ہے اس وقت؟ ٹائم ہے۔ نویں بیٹری گھن چھوڑی سے، تے اے بیٹری لویندے پئے ہیں۔ ٹرمینل ہی چینج کرݨا پوسی ہے نا۔ ٹرمینل وغیرہ گھنے ہیں نا، ٹرمینل گھن کے تے لینے ہیں انشاءاللہ۔ اے بیٹری گھدی سے ویور، اے ݙے ݙے۔ بیٹری تقریباً گھن چھوڑی سے تے ہݨ جیڑھا ہے نا، ٹرمینل چینج کریندے پئے ہیں۔ ٹرمینل نویں لیسن، بیٹری لڳ ویسی، بیٹری والا کم تھی ویسی، باقی کم ہے مستری والا۔ باقی کم ہے مستری والا، اتنا کرنا۔ ݙیکھو، باقی کم ہے مستری والا۔ او وقت ݙیکھا میں نے آنا مستری کیا تے ݙیکھا۔ بیٹری ڳئی لڳ۔ اے ولاگ ہی نہیں آندا۔ ویڈیو بݨائی ہے، یہ نہ چڑھا۔ سارے، باقی سارے کم تھی ڳئے، ہک او لائننگ والا کم راہندے۔ تے تاں آئے کھڑے ہیں بھائی اسامہ کول، اے کار دی لائٹاں دی لائننگ کریندے پئے۔ اے ٻہوں ضروری، ہیٹر والا کم ہی تھی ڳئے۔ تاں اس دا جیڑھا ہے نا ماحول۔ نورشاد، لائننگ کرا یار لائٹاں دی۔ تے اتھوں کھاندے پئے ہیں گاجر دا تازہ حلوہ، اتھے اڳلی تھلی تے ونڄ۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ نہیں، نہیں۔ پردے، پردے، اڳاں، اڳاں، او، اساں اس دکان تے ویݨا ہے نا، زمزم والی تے۔ نورشاد، اڳاں لڳا ونڄ، پھلے ویچݨ والا ٻیٹھے یار۔ ویورز، ڈیرے دا تازہ گاجر دا حلوہ۔ ڈیرے آؤں، گاجر دا حلوہ نہ کھاؤں، اے تھی نہیں سڳدا۔ نال گرما گرم رسگلے۔ تے اگر تساں کھاندے ہو تاں آ ونڄو، نہیں تاں سب بسم اللہ، اساں کھاندے پئے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ویورز، ٹائم کتنے؟ ٹائم تقریباً ہوسن 7:30۔ 6:30۔ 6:36۔ 6:36 بجے، ٹھیک ہے۔ ہݨ اساں اڄ ولاگ دا اتھاں اینڈ کریسوں۔ کھانا آ ڳیا ماشاءاللہ ساݙا۔ کھانا کھاندے پئے ہیں۔ اڄ راتی ڈیرے دا گاجر والا حلوہ ہی کھادا سے تے ہݨ کھانا کھاندے پئے ہیں تے دعا کرو۔ ملسوں نویں ولاگ وچ۔